السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس ویڈیو میں ہم سورۃ النساء کا رکوع نمبر 22 تجوید کے ساتھ پڑھنا شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یسألک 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 اہل الکتاب ان تنزل علیہم کتابا من السماء فقد سألوا موسیٰ اکبر من ذالک، یہاں پہ اخفاء کا قاعدہ ہے، من ذالک فقالوا ارنا اللہ، اللہ کلام موٹا پڑھیں گے، جہرتا فاخذتهم الصاعقۃ بظلمهم ثم اتخذوا العجل من بعد ما جاءتهم البینات فعفونا عن ذلك وآتينا موسى سلطانا مبینا، را کو موٹا پڑھیں گے، ورفعنا فوقهم الطور بمیثاقهم وقلنا لهم ادخلوا الباب سجدا وقلنا لهم لا تعدوا في السبت وأخذنا منهم ميثاقا غليظا، میثاقا یہاں پہ اظہار کا قاعدہ ہے، تنوین کو صرف ظاہر کرنا ہے، میثاقا غلیظا فبما نقضهم ميثاقهم وكفرهم بآيات الله وقتلهم الأنبياء بغير حق وقولهم قلوبنا غلف بل طبع الله علیہا بکفرہم فلا یؤمنون الا قلیلا، وبکفرہم کفر نہیں پڑھنا، کفرہم وقولہم علی مریم بہتانا عظیما، بہتانا عظیما، وقولہم انا قتلنا المسیح عیسی ابن مریم رسول اللہ وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم وَإِنَّ الَّذِينَ اخْتَلَفُوا فِيهِ لَفِي شَكٍّ مِّنْهِ مَا لَهُم بِهِ مِنْ عِلْمٍ إِلَّا اتِّبَاعَ الظَّنِّ، پھر سے دیکھیں، إِلَّا اتِّبَاعَ الظَّنِّ وَمَا قَتَلُوهُ یقینا،
بل رفعه الله إليه وكان الله عزيزا حكيما وإن من أهل الكتاب وإن من أهل الكتاب إلا ليؤمنن به قبل موته ويوم القيامة يكون عليهم شهيدا فبظلم من الذين هادوا حرمنا عليهم طيبات أحلت لهم وبصدهم عن سبيل اللہ. اللہ کا لام باریک پڑھنا ہے یہاں پہ. اللہ کے لام کے پچھلے حرف کے نیچے زیر ہے اس لیے عن سبیل اللہ کثیرا وَأَخْذِهِمُ الرِّبَا. را کو باریک پڑھنا ہے. وَأَخْذِهِمُ الرِّبَا وَقَدْ نُهُوا عَنْهُ وَأَكْلِهِمْ أَمْوَالَ النَّاسِ بِالْبَاطِلِ وَأَعْتَدْنَا لِلْكَافِرِينَ مِنْهُمْ عَذَابًا أَلِيمًا. لكن الراسخون في العلم منهم والمؤمنون يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك والمقيمين الصلاة والمؤتون الزكاة والمؤمنون جھٹکا دینا ہے والمؤمنون بالله واليوم الآخر أولئك سنؤتيهم أجرا عظيما. صدق اللہ العظیم.